الله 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 يا ربي الله، انصر القبة والرسيكة المحبوبة، انصر القبة والرسيكة المحبوبة. أسماء كتبت بأحرف من ذهب اسم النادي الذي أنجب من رحمه من عبدوا الطريق، الرسيكة المحبوبة، انصر القبة والرسيكة المحبوبة، أمام أجيال ألهبت المدرجات وحيرت العقول وأبهرت المتتبعين ورفعت راية الجزائر عاليا في المحافل الدولية. تاريخ فن ومزيد ومعلوم مشهورة، زمان ماشي من جديد القبة نوارة، تاريخ فن ومزيد ومعلوم مشهورة، زمان ماشي من جديد القبة نوارة، واليوم راه العيد ومازلنا معاك مازال، واليوم راه العيد ومازلنا معاك مازال. On suivait ses consignes, tout ce qu'il pouvait nous dire. C'était d'ailleurs, il avait le surnom parce qu'à 24 ans, il est devenu cheveux tout blancs et il se dit le vieux. Le vieux, حنا نقولوا le vieux, كان entraîneur تاعي. Et en 1956, ils étaient en course vers le titre. De là, on était avant-dernier, on a terminé la saison, on était deuxième. Mais ils étaient en course. À l'époque, le FLN il avait ordonné l'arrêt de toute compétition à la révolution, etc., pour protester. On nous a incité à arrêter le football. Donc les clubs musulmans ont suivi. Le Rouba a suivi, ils ont déclaré forfait. كان شباب الجزائر من بلوغ هدفهم في تاريخ 5 جويلية 62 900 وألف، أين انتهى الظلم والاضطهاد وعادت الجزائر للجزائريين. صناكو بن عمر البهية ولا بروبال، بانوراما والكالفير الوازيز بها وجمال. وبعد الاستقلال وجد أعضاء النادي أنفسهم في وضعية جديدة، فمنهم من أراد مواصلة اللعب ومنهم من كان مع فكرة التوقف عن ممارسة الكرة لأن الهدف كان محاربة الفرنسيين بكرة القدم. En 62, à la reprise du RCK, d'ailleurs, ils hésitaient pour la reprise du club, parce que comme c'était un club national, ils luttaient contre. D'ailleurs, il y a eu Chouhada, c'était le club et tout, منهم Mohamed Ben Haddad, Allah yarhamou. En 62, ils hésitaient. قريب ils n'ont pas repris le club. ومن بعد شغل هكذا قصروا بيناتهم et tout, قال لك on reprend la compétition وكلش. Ils ont repris نقولوا لها قهوة 45. هذيك تما سيتي مومونتانيمون يعني خاطرهم بعد لو سيركل تاع الارسيكا سيتي ان مارشي هذاك الوقت. ils ont fait une lettre à la commune et la commune a légué au club, enfin il a بالك donné en concession ولا وارسيكا ولا تما لو سياج تاعها. وتشاء صدفا كانت عودتهم من المنافسة في أول لقاء ضد الجارون بالعناصر الذين فازوا عليه ب4 أهداف لهدفين في 7 أكتوبر 62. En 62, في la reprise, comme avant 62, كانوا بزاف تاع رويسو ils étaient membres du RCK, c'était des gens de RCK. Avant l'OMR, c'était un club français, il n'y avait pas de musulmans. En 62, ils voulaient reprendre Mazhab Rouesso, etc. Il y a eu un désaccord. شغل كوم سي انقسمت رويسو ولات وحدها وشغل قبة وحدها، هي اصلا سي لا ميم كومون لو ميم كلوب. Il y a eu un désaccord, ما تفاهموش et tout. Les gens تاع رويسو ils ont repris l'OMR. Ils ont repris le club les كان تاع les Français l'OMR والناس القبة ils ont repris Cuba. C'était un dimanche 7 octobre 1962, juste après l'indépendance. J'étais junior. Et c'était la première journée donc, du championnat et on est tombé avec l'OMR. Ils avaient une très grande équipe. Quand ils jouaient,
L'arbitre était orchestré par Khalifi. Et nous étions très fiers après l'indépendance. Pour nous, on voyait que c'était la meilleure équipe au monde. C'est logique, notre vision de naïveté. Et à la mi-temps... Vous avez marqué 2 buts, maintenant je veux une leçon de football. سمعنا كان يحكمنا هكذا يهدر معنا يبردك تبرد يطلع لك واحد المورال مانيش عارف سي تان دون عنده ولا ما يهدر معاك كذا الاخر يهدر معنا هذاك تولي نتايا تولي تحس النار عندك هنا حتى. قال لهم على بالكم قال لهم الوامير ليكيب تاع الواس قالوا استقلال جبناه وانتم راكم خاسرين مع الواس. Nous, à l'époque, on ne comprenait pas pourquoi. Mais ils savaient pourquoi. Pourquoi? Parce que c'était, en fin de compte, l'OML était une équipe, comme Cuba à l'époque, il y avait l'ASK, qui était en rouge et blanc. Donc c'était une équipe pied noir. La deuxième mi-temps, on avait, on était une équipe solidaire. Et on avait le goal, il est rentré parce qu'on devait jouer, c'est-à-dire il y avait une association, on devait être. Au moins, il y a eu la dissension qu'interséquent entièrement. Quand ils ont vu que la particularité c'était des joueurs, ils étaient tous à l'OMR, alors on va créer l'OMR. Et bien on les a battus, c'est mon meilleur souvenir. Et à la fin du match, on les avait gagnés 4-2. Donc ils avaient des grands joueurs. Des grands, l'Almas, etc. الرائد الذي توقف عن ممارسة الكرة لمدة 6 سنوات عاد بقوة في البطولة الوطنية وكان من بين أقوى فرق القسم الأول حيث تمكن من بلوغ نهائي كأس الجمهورية الذي انهزم فيها أمام الجار شباب الوزداد في عهد الأسطورة مصطفى زيتوني. Tidjana Mustafa Zitouni, entraîneur du RCK. J'avais des trucs familiales, je ne pouvais pas continuer, j'ai arrêté. Et c'est de là en bas que je suis passé comme dirigeant pendant X années, dont Jafar Farah était avec moi. Mustafa Zitouni, il est venu en fin 64. Oui. Il a commencé avec nous en fin de première division. Il est venu d'abord en tant que joueur, entraîneur, en début 65. الحاج كي الله يرحمه ويسع عليه جاب تلاقى مع مصطفى كان صاحبه كان في تونس صاحبه كان هو مصطفى كان في ليكيب فلان الله يرحمه ويسع عليه كان في ليكيب فلان شافوه يعرفوه مليح صاحبه جابوه هو اللي جابوا لنا جابوه انترينور للرشيكه هنايا. Pour la mémoire de Mustafa Zitouni Allah yarhamou, on jouait les demi-finales en 1966, début 67. À Oran, demi-finale MCO RCK. On était mené 2-0. Mustafa Zitouni, c'est ancien arrière central تاع l'équipe de France. صاحبي ماشي قال هنا ولا ينطرينك فينا entraîneur joueur. Mustafa Zitouni, défenseur central, a égalisé par 2 fois. 2-2. On avait fait les prolongations et nous avons gagné parce qu'à l'époque, il y avait on tenait compte des corners. Et on bat les corners, nous étions à égalité. Et nous avons été qualifiés par le fait du déplacement. احنا فرحنا مصطفى عندنا كذا ولينا نلعبوا معاه كذا يونطرينا ويلعب وكذا والدنيا الى رويشي طلعنا لا بريمير اني طلعنا وخرجنا finaliste de la Coupe d'Algérie. Que nous avons juste après perdu avec nos amis de Bellecour, le CRB, par 3-1 au 20 août, l'ex-municipal. CRB, c'était les Almas, les Achour, les Hamiti, les Bouidjem'a, les Ahmed Arab, les Zitoun, Allah يرحمه. أنت ما تقدرش امبوسيبل باش تربحهم سي امبوسيبل. لعبنا في الباوت ونجيو الباوت خسرنا كلي وخرجنا فرحانين. وإيمانا منه بأن التكوين هو سلاح النجاح أنشأ مصطفى الكمال أول مدرسة كروية في الجزائر سنة 68 900 و1000. قبة
a été le premier club en Algérie, leader, une école. كان ينشط عليها المرحوم مصطفى الكمال. Le RCK a été la première équipe, après l'indépendance, à avoir créé l'école de football. D'où sont sortis des joueurs, combien d'internationaux. والناس اللي كانوا على راس الفريق آنذاك كانوا دي فيزيونير، كانت عندهم نظرة بعيدة. On a eu la chance d'avoir Moustapha El Kamel, qui était entraîneur de l'OMSE. On était dans un groupe, c'était ce qu'on appelait, c'était pas la pré-honneur, mais c'était la deuxième division, il me semble. Il est venu et on était dernier, et quand il est arrivé, il a changé 5 joueurs, 5 juniors que Natouana. Il y avait Bouzned, Bouharifi, Alilet, Halim Boutiarti, et il y a eu même Zoui qui est venu. Ce qui fait qu'il a continué à donner ses conseils, Mohamed Khouya, Allah yarhamou. Et de là, on est resté à peu près de 3 ans invaincu à Cuba. Et après, il a pris les cadets, les juniors, c'était lui qui s'occupait de tout ça. On est passé en équipe première. وهذاك رمى لي فوندمون تاع كيفاش يقولوا يخرجوا لي جوار دو كاليتي دو طالون. الارسيكا عاشت بهذه الاستراتيجيه هذه بوندون دي زاني. وتمكن الفريق من الصمود في الدرجة الأولى مع أقوى الفرق، كما صنع له اسما مع الكبار بعدما أنجبت القبة أبرز لاعبي الدور يتقدمهم بوعلم عميروش أحسن لاعب في تاريخ كرة القدم الجزائرية بشهادة الجميع، والذي يبقى الهداف التاريخي للبطولة الوطنية ب126 هدفا. سي دوماج بور بوتيت لي جون ما يعرفوش. نقول لك بالك اللي ما شافش عميروش يلعب نقول ما شافش الفوتبول. باسكو سي ان فوتبولور دي نوتر بلانيت، فهمت؟ يعني بوعلم عميروش سي ان فوتبولور دي دو بيي، لا فيتاس تاعو، لا كورس تاعو، لانتيليجونس تاعو. الشيء اللي راهم يديروه بالك درك بورتون دوخرا تاع تطورت، لي تيران راهم سانتيتيك وغازون ناتورال وكذا، هو سيتي دو تيف يفوزي دو تروك يعني فريمون. À l'époque, Mandru était entraîneur تاع لي سينيور. Mandru il a donné ordre لواسمو البوعلم، مي ديزون كو بوعلم تانيك حبني ملي كنت صغير، يعني ما دو سويت يعني بري اون مان، دونك جو مونطريني مع بوعلم ا دو. C'était quelque chose de c'était un génie. Pour moi, voir بوعلم عميروش نسمع به في التلفزيون، نسمع به في ليكيب ناسيونال، لابروشي دو سويت 2 ans ابري نسبح مع بوعلم في لا ميم ايكيب، سيتي كيك شوز دو تري سبيسيال. انا حضرت له يعني قلت لك كيك شوز ديكستراوردينير. جيتي كادي، كان ان كوفرون بوعلم عميروش م'a demandé de tirer le coup franc، قال لي انت تيري الكو فرون، يعني دو سويت مو مي ا لاز، فهمت يعني. J'ai toujours admiré بوعلم عميروش. ومع الإصلاح الرياضي تغير اسم النادي إلى رائد صلب القبة في 69 900 و1000، وسنتين بعدها إلى نادي النفط الرياضي الجزائر. Après l'indépendance, au bout d'un certain nombre d'années, le RCK a été parrainé par Sonatrach. Il y avait le CSSK, oui. Et l'autre, Nara. وزيد لابيز اون شارج كانت اكستراوردينير. بكري حنا كنا سوناتراك، انا نشفى نهار كنا النارا، نهار كنا سي اس اس كا، نهار كنا فهمت تما كان الشاب ما كانش عنده مشاكل، وزيد كانت الملعب كان مختص الا فريق القبه، فهمت، وكان 2 كلوب. كادي دوزيام اني يافي لا فيزيون تاع لو ار سي كام على سوناتراك. بون بنقول بالك هذاك هو الحظ نتاعي اللي كان، باسكو اون ا كوتويي دي زونترينور يعني دو فالور تيل كو باغ اكزومبل احمد دعراب، جيتون، سالم عبد الكريم. سي ان غران كلوب بار سي ديريجون، دو غران ديريجون. حنا رباونا الحق
ما كانوش الامكانيات تو مي رباونا سيتي دو غران ديريجون وقفوا معانا ils nous ont inculqué l'amour du club المحبة بين الآخر أخوة et tout ça et ça aujourd'hui on le voit pas. الناس اللي كانت تشرف على هذا كانوا لاعبين اللي عندهم كانوا قدامى، عندهم كفاءة، عندهم شهادات وعندهم سن كبير على اللي راه يدرب فيه. نقول لك توتا بعدا اونكادي ميني ايكول مينيم كادي توتا بعدا زجا ابري الله يرحمه، زجا بالعريبي الله يرحمه، زجا تاقي جيتون الله يرحمه، مع بن عابد اللي كان في الحراش قانيت باسكو زيتي هاد الناس هادويا زيتي دي زومبوي دو لا سوناتراك كوم يافي لا فيزيون هادوك دونك لي زون افيكتي عندنا ونقول لك سيتي دي زيدوكاتور او سونس بروب دو مون. انا نقول بالك لا ريوسيت تاعي سيتي غراس ا سالم عبد الكريم هذا كو جو مونطريني بلوتو الصباح مع لي سينيور جيتي كادي والعشيه يجي ليا للدار هنايا ويديني الكاروبي يافي ان سونتر تاع لا سوناتراك je faisais du quotidien pour le presque toute l'année. Le RCK qui était très performante du fait du soutien particulièrement financier de l'entreprise Sonatrach. Quand il y a eu un parrainage, quand la Sonatrach a parrainé ce club-là, elle était... et on rivalisait, الناس تجي تشوف الفوتبول تاع الكبار كنت يافي الستاد سان جويي يافي لي دو ماتش هنا فهمتني. ومن بعد يا يو لا اس ان اس on a fait des années formidables. Quand Cuba est parrainé, elle se porte bien en merveille. سنة 75 900 وألف يعتبرها أغلب القبويين بأجمل موسم في تاريخ النادي بعدما أحرز أصحاب الزي الأخضر والأبيض المركز الثاني عند نهاية الموسم الكروي. Les seniors, ils ont fait la meilleure saison en 74-75. Ils ont joué pratiquement le championnat حتى le dernier match contre l'MCU où ils ont perdu, ils ont fait match nul où ils ont perdu 1-0. On a raté un penalty. Mais disons que l'RCK avec la saison 74-75 c'était une très bonne année. يعني le meilleur football, technique, tactique, physique. فهمت. وزيد دايوغ 75 انا التحقت بلي سينيور اللي كان يشرف عليها انا ذاك سالم الله ربي يرحمه. Je peux dire que l'équipe de l'RCK a pratiquement eu un championnat sans faute. On a gagné les meilleures équipes عندهم. Pour une fois un championnat اللي ما كانش فيه تخربيشين يعني le club s'il vraiment il doit c'est aux joueurs فهمت. En 75 طلعنا سينيور كنا انا وقاسي وعصاد. طلعنا بدينا المشوار تاعنا اسمه المشوار الرياضي الحقيقي كما نقولوا. on était jeunes en 75 on avait 17 ans 18 ans بدينا نلعبوا سينيور. بدينا نلعبوا من 75 ما زلناش مشينا من الفريق الاول حتى ل 93 وين حبسنا. Donc il y avait plus peut-être de moyens par rapport les joueurs d'avant. لقينا الامكانيات اللازمه ومحيط اللي كان يشاطر في الافكار تاع المسيرين وكان يحب يمشي في هذاك الطريق. فريق عنده ولادو متكونين مليح يلتحقوا بالفريق الاول وهذا هو الطابع تاع الفريق تاع القبه تاعنا وهذه الاخلاق تاعو هذه التربيه تاعو وهذه المسيره تاعو وهذا اللي خلاته باش يفرض نفسه في انذاك في لا سوبر كوب ولا في لا كوب دالجيري ولا في الشامبيون حتى لو نقول لك كان عندنا فريق من احسن فريق في لي زاني 80 85.
سنتين بعدها قرر القائمون على شؤون الكرة في البلاد إيقاف تدعيم الفرق الرياضية الكروية وترك النوادي إلى أصحابها، ما دفع المسؤولين القدامى إلى تكوين مكتب مؤسس جديد للجمعية الرياضية لرائد القبة. L'État, je pense que c'était pour des raisons économiques, a pris la décision de cesser ce parrainage par les entreprises publiques au profit des clubs de division nationale 1. L'EMB, filiale de la SNS, nous ont fait appel. Kalouna, le Fariq, Haoulikum. Donc il fallait donc désigner les nouveaux fondateurs du club. Cuba a repris avec ses anciens dirigeants et tout ça. On a signé. Et là, nous avons constitué un bureau d'association. On a rallié le club. Les joueurs sont convoqués, munis de leur équipement. C'est tout le monde est prêt. On n'avait pas de moyens. Le club il était géré par une APC. Même quand nous étions en National 1, c'était le seul club de la National 1 qui était géré par une APC. Donc les moyens étaient محددين. La gestion se faisait d'une manière rationnelle, avec des moyens vraiment limités. Si ce n'était que le marhoum Ali Chabi, qui était le PDG de l'EMB, qui a continué en tant que Coubéen à sponsoriser le club jusqu'à son départ à la retraite, et quelques années après il est décédé, Allah yarhamou. ورغم نقص الإمكانيات بعد رحيل المؤسسة النفطية إلا أن الرائد خرج من النفق المظلم الذي قبع فيه لسنوات عديدة، وجاء الفرج سنة 81 900 وألف، أين توج الفريق بأول لقب محلي له بأبناء الفريق بعد 13 سنة من تأسيس أول مدرسة كروية في الجزائر، وبعدها بلقب الكأس الممتازة، أين أضحى لاعبو القبة من خيرة فرق النخبة ببلوغهم 9 لاعبين في المنتخب الوطني الجزائري الأول، وساهموا في ازدهار كرة القدم الجزائرية بعد مشاركتها في مونديالي 82 بإسبانيا و86 بمكسيكو. شوفوا الإعادة تعتبر روعة انتماء. يدخل عساد. L'année هذيك باش خرجنا champion, on s'est bagarré avec pas seulement avec les clubs ou les équipes qu'on jouait, nos adversaires. On s'est bagarré. L'international, il a toujours une responsabilité par rapport le joueur les fait club. Il a standing c'est pour aider, c'est pour donner le plus, c'est pour on peut pas être un international où par exemple au-dessous du joueur اللي يلعب في club. مي لاني اللي وين ستادير كنا سيبيريور على لي كلوب كاع يتيك، سي لاني تاع التيتر. كانت عندنا فرقه، كان عندنا تركيبه بشريه، ان جروب دو جوار اللي كان عندهم ان ايطا ديسبري اون بليس دو لي كاليتي، اون بليس لي كاليتي كانت عندهم ايطا ديسبري. كنا واحد شغل فاميليا. هو لو بروبليم سيتي ان بتي بو il faut le dire يعني c'est un village, c'est une petite ville. Donc les gens à peu près ils voyaient pas grand. Enfin, ils ne voulaient pas aller au-delà, plus que... Donc ils étaient un petit peu enfermés,
مي جات لا نوفيل جينيراسيون كي ان في كو حنايا عشنا مع الجماعه الكبيره يعني القديمه هذيك تاع لي بوعلام واسمو صفصافي كاوا علي فروم قبول صفصافي عصاد لي بوزاما لي بومعرف لي زي تشبو بون جي لا شونس جست على لي جينيراسيون كاع هذيك فهمت دونك وزيد كان التكوين تاع الفريق ولاد القبه دونك هذه اللي بنادم يزوخ بها بومعرف واسمو بلامين طوبالين تلجا فريد رمضان سيتي علي فروم تانيك سيتي une très bonne équipe. Auparavant, on pouvait sortir champion, on pouvait être champion من 74 ورواح. بيت الداخل ضرب في الفيلي خرج يقبضوا الجوار هكذا بيدو داخل بينالتي الاربيت يقول له جوي ضربت في البارة عاودت ولا سيفلي بينالتي. تو الموند ا فيو ما نعاودوش نوليو. Et on était tout le temps derrière, de 74, 75 حتى ال 81 on courait derrière le championnat. Et disons que la passation يعني مجموعة اللي كانت peut-être l'ambition كانت un petit peu بالك ربما كانت يعني شغل بالك ربما كانت مخصوصة temps en temps فهمت يعني عندهم مشكلة. لحقت لا جينيراسيون تاعنا on voulait à tout prix ce championnat et en 81 je peux dire que l'équipe de l'RCK a pratiquement eu un championnat sans faute. On a gagné les meilleures équipes عندهم pour une fois un championnat اللي ما كانش فيه تخربيشين يعني le club s'il vraiment il doit c'est aux joueurs فهمت. Il a fallu l'intervention du ministre à l'époque. وكان ما تلاقاش به بارازار عبد القادر زرار الله يرحمه هكذا في دروج بارازار on a convoqué عبد القادر والمينيستير تلاقى به هكذا منا قالوا لا لور سا سرا ان غرو ماتش تو سا هكذا منا زرار كوم مالين كليتي هكذا منا قالوا مام عندي ان غرون ديكيب كدا جو بو ريان فير كيفاش كدا من هادي قالوا فوالا سي سور اون فا مو دوني كوم اربيتر هذا ولا هذا. ما نقدرش ما نقولكش نكذب عليك ونقول لك لا سيزون دي تيتر سيتي اون اني اكستراوردينير on avait une grande équipe les avec des grands joueurs عندهم مستوى عالي كنا نلعبوا avec une facilité ما تتخيلهاش. اليوم انا كي نشوف نقول ربما كنا ما ناخذوش بعين الاعتبار هذاك المستوى تاعنا انذاك. Voilà, à l'époque il y a eu quand même un problème. L'équipe nationale, on faisait tout pour les joueurs qui étaient en équipe nationale, on les préservait. Donc القبة comme c'était pas un club اللي كان معروف وكانوا عندهم دي ديريجون اللي تسمى شغل plus ou moins qui étaient اللي يروحوا لا فيدراسيون لا ليغ يعني qui étaient ils étaient beaucoup plus légaux يعني c'est des gens qui étaient قانونيين تسمى يعني شغل ما يتعداوش على باسكو علاه صدير او ديبار الناس كاع ما بداتناش فافوري. On est arrivé à être champion et à être les meilleurs buteurs c'était كان اسمه نور الدين مغيشي وانايا. On a été en attaque, je pense, de très loin. On a marqué énormément de buts. وعرقلوا لنا يعني في الباركور تاعنا ويافي ان انترينور تما ان انترينور تاع ليكيب ناسيونال اللي كان ان انترينور c'est-à-dire je ne cite pas le nom كان انترينور d'un club. Par moment on était وقيلا 7 joueurs ولا je ne sais pas si c'est 9. Mais c'était un petit peu une tactique d'époque يعني كانوا يكركروا بزاف لي joueurs
باسكو يفولي كون بيرد يعني. وكان الكلوب اللي يلعب معاه يدي لي جوار ليكيب ناسيونال. اون اي تاريفي 8 جوار مخصوصين هنا في القبه. هذاك العام اللي دينا الشامبيونا 8 جوار راحوا ديفيرون كاتيجوري اون ايكيب ناسيونال بور نو با جوي لو ماتش دو شامبيونا. دونك كانوا يلعبونا لعبات مي ربي العالمين خرج على خير يعني. يزون با يو يعني سكي فولي. وربي وفقنا والحمد لله ودينا الشامبيونا هذاك العام. دونك سيتي يعني une année ما كانش. Et on a eu ce championnat qui nous fuyait pendant des années durant. فهمت؟ مالوريزمون ثقافه ما كانش عندنا ثقافه كبيره تاع لي تيتر بور سو كلوب لا. فهمت؟ حنا كان عندنا تابع اسمها طبع تاع فريق مكون، والحمد لله احنا فخورين بهذا الطابع هذا، وفخورين باللي احنا جزنا على التربيه والاخلاق والتدريب والتكوين تاع الفريق تاعنا. فرض نفسه لمدة 20 عاما في القسم الأول ليسقط الرائد لأول مرة منذ الاستقلال إلى الدرجة الثانية، موسم رحل فيه الجيل الذهبي للنادي عن الفريق. 87 كانت أسوأ ذكرى لمدينة بأكملها ولأنصار كل الفرق الجزائرية بعد الحادث الأليم للفريق ببوسعادة. هذا الأخير نسج روابط التضامن وسط الفريق وجعل عصاد شعيب قاسي السعيد والآخرين يعودون إلى الديار ويساهمون في صعود النادي الموسم الذي بعدها. كوبال جوي وقلا ناسيونال 2 بكري هكذا، ماشي ليغ 2 كيما كانت بكري كيما درك. الحادثة صارت على 11 تاع الصباح في طريق تاع بوسعادة، وين كنا متجهين نحو ورقلة باش نلعبوا مباراة تاع البطولة تاع القسم الثاني انذاك. لابري لو بيس انا داير كان عندي وليد عمي ونقولوا خويا باسكو كان معايا اللي تي غاردين دو بيت تما كانت. وين كانت فيها عدة وفيات، توفوا 6 من الطاقم. On m'a téléphoné, on m'a dit بلي فوالا l'RCK داروا اكسيدون في جهة بوسعادة. J'ai pris ma voiture avec deux amis. رحنا دو سويت ديريكتومون، يعني بلا ما رحنا للدار، رحت ديريكتومون لوسمو. Et j'ai vu يعني ليكيب تاعي، فهمت؟ شفت صحابي، شفت فاميلتي، شفت ناس اللي فريمون دي بليسي، دي بونوم، دي مور، فهمت؟ يعني دي جوار كي تي خلاص يعني ماتوا الله يرحمهم. كاين وقيلا كاين دي جوار اللي توفاو وقيلا 4 الله يرحمهم. زوج كانوا مرافقيننا في الكار توفاو، منهم اللاعبين كان كاب الله يرحمه محمد، كان رويبي الله يرحمه، كان شاكير، وكان سعدي قزو هدايا من اللاعبين. وعندنا واحد اخر سعدي عبد القادر مش قزو، سعدي قزو كان مرافق هو بو علجة عبد القادر. حب بوسعادة que je profite يعني par cette occasion parce que à l'époque tout le monde était là، يعني tout le monde est venu، فهمت؟ يعني عاونوا الكلاب وقعدت داير بيننا وبينهم، بيننا وبين الناس تاع بوسعادة ومسيلة. بار مومون كي نسمع راهم يداوسوا هاد لي زاني هادو جو سوي مالاد، جو لاكسبت با باسكو سي دي جون عشنا معاهم معيشة يعني في وقت يعني تري ديفيسيل إزيتي لا. ما ننساوش الوقفه اللي وقفت لا فامي دو فوتبول كاع الفرق، كاع المسؤولين اللي وقفوا وقفه كبيره مع الفريق، المحبين، الناس اللي ما كانش عندها حتى علاقه مع الفوتبول. تشوف الطوموبيل تاعو يجري لبوسعاده، نقول لك هذاك هو المومون اللي ديفيسيل تاع القبه. نقول لك احنا الحادثه لهنا بدينا نشموا فيها في السيركل هنا في القبه، كنا دعوه صعيبه رايحين في الكار، واحد يقول لك ندي مقده نقعد عليها، واحد يقول لك دوك ظهري يتعوج، واحد وصلنا لطابلات، انا اللي شافي وصلنا لطابلات الناس بلا الدوخ. رويبي الله يرحمه هدايا سي ايتي جونيور مي كان سينيور معانا، حاشاك بدا يتقيا. قلت له انت تتقيا عبد الرزاق، قلت له حنا واش راح يصرى فينا. ايتي سوليد تالمون سوليد، كنا ندو به ليكزومبل.
مغيشي الله يذكره بالخير مازال في الحياه، رفد صاك يدير ستوب باش يعاود يولي للجزائر. تما كانوا لي بريميز، كانوا الناس شغل شمت حاجه، كاينه حاجه. بدينا وصلنا لطابلاط، بدات الناس شغل ماشي حابه تروح، بدات لا فين بلوي هكذا، فين بلوي بدات ديرابا الكار. ديرابا الكار واش نقول لك، انا شفينا غير كي انا باغ اكزومبل شفيت غير كي ديرابا، كي الخبطه الاولى ومن بعد تيك جيتي او كوما، حتى فطنت في المستشفى. C'était un moment très très douloureux pour tout le monde, pour toute la famille كوبيان. فهمت. بعد جيت ترونسبورتابل، انا شويه ريستي ابو سعاده 4 جور باسكو جافي في ان بوليتروماتيزم دو باسان اري كاردياك 3 لتر 200. دونك هذاك الدم هذاك ليموراجي اللي صرات ما كانش تسمح لي باش يجيبوني في ترونسبور في لومبيولونس. الله يمون ترونسبورتي بار افيون. انا تما كنا في الفريق الوطني انا وقاسي، كنا اجتماع تاعنا كان في ريغروبمون في السعوديه، وسمعنا من تم دخلنا رحنا ديريكت السبيطار. دونك سيتي العاصمه لهنا وين تلقيت 3 اوبيراسيون، ومن بعد او بو دو 8 موا عاود رجعت لا كومبيتيسيون نورمال. ومن بعد يعني هذيك لاكسيدون هذيك على بالك احنا لي زالجيريان في لو مومون ديفيسيل وين بنادم الاخر. في لاكسيدون هذاك قلت سي لو ميور مومون تاع الفريق تاعنا، ماشي الشامبيون اللي ديناها، ماشي لا سوبر كوب اللي ديناها، ماشي هذاك يدل باللي ان الناس هذا كانت عندهم روح، كانت عندهم غيره، كانت عندهم واحد القوه على الفريق تاعهم. تم تحس باللي هادو ولادها، واليوم انت تجي تسب ولادها وشوف ولادها واش كانوا يديروا بكري. الناس خلات كانوا ولاو 8 ولا 10 كاع. لا Il y avait des anciens joueurs du RCK qui ont quitté le club هذاك العام هذاك. انا جي كيتي ليكيب تاع القبه في لي زاني 82 ابري لا كوب دي موند، ابري سكو l'Algérie a donné يعني les 2 victoires تاعنا هذوك en coupe du monde qui ont fait que محسوب يعني on a quitté. فهمت. انا خرجت ليترونجي، رحت en professionnel. Donc j'ai laissé l'équipe une année plus tard. Il y a eu d'autres joueurs qui ont quitté, خرجوا ثاني كما موسم من الفريق. Le ministre a donné 5 dérogations pour الفريق. حنا عاودنا جبنا 10 جوار وكان من الصعب باش تولي الفريق. كنا باللي كان كل لاعب يمضي 5 سنين في الفريق. À mon retour de la Coupe du Monde 86 au Mexique, j'étais blessé. Après la Coupe du Monde, قعدت في Alger parce que j'étais blessé. Je me suis fait opérer encore 3 fois في genou تاعي. Donc j'ai mis une année يعني راحة. Et قبة qui a eu l'accident en 87 هذيك 86-87 j'étais là. كل عام tel que par exemple شايب محمد، قاسي محمد، قاسي سعيد محمد اللي كانوا في النبا. انا وقاسي يافي واسمه كابول كان في المولوديه. النبا القبه سيتي با فاسيل. منهم حاج النادي الله يرحمه، حاج النادي الله يرحمه كي تي ان اونسيان ديريجون تاع القبه. il est venu me voir. فهمت يعني ابري لاني تاعي انا حابس هنايا. il est venu me voir قال لي صالح يعني كيستيون بونس لو كان يعني نعملوا صورت باش نعاودوا نولوا كاع لي زونسيان لي فوتبول اللي لعبتوا كامل في القبه، نعاودوا للتاريخ، نعاودوا نرجعوا للفريق البلاصه تاعو. اون ايمري بيان يعني تكون الاولاني اللي تجي لينا. وانا كوم ليبوك جافي دي بروبليم يعني au niveau jeunesse et des sports ou fédération. يعني وعاودوا ولاو العام هذاك. J'ai accepté le challenge هذاك et on a fait en sorte بدات القبه كامل تزغد وتبوجي والناس كاع يتصلوا بينا ويتصلوا بلي فوتبولور كاع اللي كانوا en dehors.
عاودنا ولينا لاني تاع 87 88. لينيو هذيك شفناها من في عند سيبورتر، شفناها عند ديريجون، شفناها برا عند النساء، عند العجايز في المارشي، الناس كاع همهم الواحد الفريق يطلع. اون بلوس دو لا كاليتي دي جوار تاعها كانت عندها القوه في الشخصيه تاع اللاعبين تاعها. لا فيديراسيون ابري وقيلا لي دو انفان اون ديسيزيون لو كلوب ما يحبطش، يعني قعد في لا ديفيزيون 2 هذيك يعني ما حبطش وعاود ولينا وطلعناه. on a accédé le national 1 juste une année après. كان لوبجيكتيف برينسيبال تاع الناس كاع كو لو كلوب يولي لا ديفيزيون 1 كيما كان، وحققنا الهدف تاعنا. دونك سيتي ستادير هذيك لاكسيدون اللي ردت يعني على كل حال الله يرحمه، ردت الاخوه بين لي جوار والناس تمكنت عاودت ولات اون اكسيدي ايزون في اكسيدي لو كلوب. هذيك ستي اون فورس هذيك هي اللي رانا نحبوا نعاودوا تولي للقبه لا فورس تاع القبه بكري، لان الناس كاع اوتور دو كلوب كانت لونيون هذيك. حتى لو الفريق تاعنا ما عندوش امكانيات او ما عندوش فكره تاع باش كل عام لازم يتفكر هذاك الشبان اللي مات وهذاك لاكسيدون بام تورنوا باسكو نقول باللي وعلاش المسؤولين تاع لا دايره دو كوبا ما يفكروش ويديروا كل عام ان تورنوا سبيسيال تاع لاكسيدون تاع القبه. يفو با نساو هذاك الشيء، فو با لازم هذاك الشيء هذاك يبقى في قلب القبيين كاع يتيك. لازم اللاعب اللي يجي القبه بلي يعرف بلي هذا الفريق ماتوا عليه شبان جان، تلقى ضحى باغلى شيء اللي عنده وحياته.